السلام علیکم، یوٹیوب چینل سلیم کھوکھے والا۔ ویور کیسے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ ماشاءاللہ ساݙے علاقے دا ویدر چیک کروائے، بہت پیارا اور خوبصورت تھیا ہے جناب والا۔ بہت پیارے بدل بݨے ہوئے، ویدر بہت پیارا ہے، ہینڈسم ویدر ہے۔ امید ہے کہ اڄ کوشش بارش آوݨ والی ہے۔ انشاءاللہ تعالیٰ ساکوں فل امید ہے کہ اللہ پاک ساݙے تے رحم کریسی، بارش عطا فرمیسی۔ ویور دیکھو، ماشاءاللہ اللہ پاک نے بہت پیاریاں پیاریاں ہواواں چلائیاں ہوئی ہیں۔ ٹھنڈے ٹھنڈے، ٹھنڈے ٹھنڈے، ٹھنڈی ٹھنڈی ہواواں چلدیاں پئیاں۔ ٻیا ویور سب خیریت ہے؟ ویور ہے یوٹیوب چینل سلیم کھوکھے والا ہے، کمنٹ کر، فالو کر چھوڑا کرو ویور، بیل آئیکن سبسکرائب کر چھوڑا کرو۔ ٻیا سب ٹھیک ٹھاک ہو نا؟ طبیعت صحت ٹھیک ہے نا؟ سب خیر خیریت ہے نا؟ یوٹیوب چینل سلیم کھوکھے والا۔ ماشاءاللہ بہت پیارا پیارا، بہت پیارا ویدر ہے ویور۔ بدل بݨے ہوئے ہیں، بارشاں دی امید ہے اور انشاءاللہ تعالیٰ بارش آ ویسی، امید تاں بڑی ہے، کیونکہ بہت زیادہ ٹھنڈیاں ہواواں چلدیاں پئین، بادل بݨے ہوئے ہیں، بدل، بہت زیادہ بدل بݨے ہوئے ہیں۔ ݙیہدے پئے ویور، اور امید ہے کہ ساکوں بارش آ ویسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت پیاریاں پیاریاں ہواواں چلدیاں پئین، بہت پیاریاں پیاریاں ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں چلدیاں پئین ویور۔ دیکھو کتنیاں پیاریاں پیاریاں ہواواں چلدیاں پئین۔ ٻیا ویور سب خیریت ہے نا، ٹھیک ٹھاک ہو نا؟ ویور ساݙا یوٹیوب چینل ہے سلیم کھوکھے والے ناں توں، سبسکرائب فالو کر چھوڑا کرو ویور، بہت مہربانی ویور۔ اے ساݙے علاقے دی خوبصورتی ہے ویور، بہت پیاری، بہت پیارا سبزہ سامݨے، بہت خوبصورت ویور، بہت مہربانی ویور، اللہ حافظ۔